خضر كيو او اد دوغي قنا برحا بورشدا سمركاس ناها فنان ايا وها هبين مدى حالي او شاقي ان لا سحري سمركانا دباتا لو قيستي ودوي دبي خضر كيو كمسو موقن برحا بورشدا قارهان هيسيه فرد برنا انت بدن او قاد جري عام ايوكاها مغارا دب قدش ايجيه سمالي دب ادب الو قرنيي والساي وايه دنبي ايا وها كوي ميد امسنان مامي هو دنبي وحا كسو بحاي مغارا دب مغدشو داد بدن او عانا او كعبان ايو ان لا سحري سمر كان لفلسيي سيدا او كم او سيدا او سنقل وحا كامي دها يعكو او قرن ايسان انت بدن افلان تترجمو اي هوايدا بدن ادو سمايو ان اساق لفتيسا لغو اركي من الى جايسو القرآن ساري اوليهي والسحري حدنا وحينو وحيلي وخدر كيو او هبين مدي حالي الى ما انت براح البروشدة سيوين وهيستو هذا هو برنامج كاسي عن هرد بي صاحبك جوني او سمر كان كسو جيري مغارة بقدشو يا ارمه اني ما كان ايشي غيان وحاك جيري محاك رونا محاك بينا جوني مكر سولو واركي سي خدر كيو خدر كيسي حالي يعقوب كو ريجي يا رب بدنا كوري حتى السحر واحد جروي لكن واحد الشريان يعني سحر قبل قبل عائل ما خصو جاي أرتى عكاش وما سنت أرتى مرة البوا مغلنا وحبا على السحري ودت كورت السحر كل يسوي جري جري ودت فربضن ولا سحري عرقني وويا دعك أرتى إلا سحر لكن السحر كدت كفنانين تمحو كوا إلا سوي ديوان إن حد كور وحنا ويني إن يدل يرى أو شيء إلا سحري ها مدفر بدن حنا ما يدبات أو شيء غني وحنا مقلين إن أول جيس على نحرست إلا سحري أسيجنا وبرامج كاس أو حين إن ودت كبرامج شل عن كا إن وحنا مقلين إن حد قدر كيو إلا سحري أو شيء من عليه أسيجنا إن الفنان ها إن يعكو أسيجنا دت كبرامج شل عن كا وفي المنتج جمع ولا سحري وليه وحكى لو جردت كلو فنانين وفرقدن أو غرباء جوجو بحشيء إلا سحري marka inta badan waxay ka imaadaa cibaado la'aan koob boqolkiiba 90 waxaan sheegayaan waxay ka imaadaa cibaado la'aan marka cibaado la'aan noqotid waxa la kulmi kartaa in fikir iyo problem iyo xaalad dhibaatooyin dadka qaar waxa jira habeenki qarwo marka jiifan qarwo oo iska qeylinayo waxyaabo waxaanay waxa sameeyay cibaado la'aanta ugu wax qofka hadduu ilaahay ku xiran yahay ama wax ilaahay dartiisa ka shaqeynayo horta waxyaabo dhibaatada ma arko سيفيا او كفغادا الهي marka tawakkal ayu u baahan yahay inaad tawagasho xayaba marka adiga wixan sameynayo fanaaniintii lagu dhaxjiro gabdhii ugu ruuganaya naasamaantada lagu saarsaarayo maanta dhimidan garabka soo qabo qorto bidda kala qabaneysa waxay soo wax ilaahay xaraatin meeba adoo wax isku dhaxjiro ayaa laga yeelay inaa salaadi iyo maxal iraada aan ka tagto iyo cibaadada iyo soonka inaa ka tagto dad fara badan oo liba laba dhinac u badan dhanka ciidamada iyo dhanka maxal fanaaniinta soomaali dadku ugu cibaado yar walaal marka arimaha soo kala tago waxa way dhibaatada ay waxa keeno ay ku ka tahay marka haba jirtee sixir uu jiraa waqtigii nabiga nabigeena wala sixireeba sifiya oo sixirku waa wax jiro laakiin qofka marka la sixiray horta maxaa laga sixiranaa in la sweydiyo waa sax tii hadda qofkan caan weeye inta badan taas ka hadda haysta asaga uu leeyahay iyo mid qaran ay qaadaan cidna kuma qabsado saas ayay hadal waa laga fiirisiyay marka danta laga leeyahay marka maxay tahay ee horta waxa jirto in dan horta fanaaniinta ay naftigooda isku maqan koob dhaxdooda weeye waxa xasan dhaxdooda isku maqan koob dadka waxa arki jiray in horta ganacsada qala sida isugu maqayn waa aragtay dad ganacsada nin kala ganacsada dawka ay dhiso bas way isku maqayn marka aragtay in dadka sports ko kala isku maqayn oo in laacib laacib kala ku soo baxo waa lagu maqayn marka aragtay dadka isku shaqada ah isku barnaamijka ah ay isku maqan marka waxa arkaysaa nin macnaha baraha bulshada ku jira ama fanaan ah oo nin kala ku soo baxay ولا دحين انك لا بونبوناي اما قبيك دوردي رمك شوكلا مالك ما حارك حاليا مكا ميد هذا صوب ربي غير سعون واي سعون واي نيكا مغال كهيستو ها مشكل في السي انا حال مر نيكا مركو صوبحي نيكا سلو دات انا متى نشو خبسنايا ان بقول كنا هو مانيس صحوي كنا نشو خبسنايا تعوم حتى ما مانيس ها مركا نيكا سالي جعيه مركا حاليا انو نيكا فريسي مغال نيكو واسو انا كان رساقه هذا ساكا هورتا فريسي اسك فريسي كان اسك فريسي كنت تكو بارتال ها مركا مغال مقشور تيدنا بدن سحر لغا لكن سحرك وحلو هذا افقوي ملينا كو افقوي وحرمت سحرك اي وحيبها نوسمي حقا سالوتك ها صح بركة مقشي بركة جوكتين وحلو قليل هاي
ننوح عكس أي حاس كذا سخاب وسع عادي ودقن مركز دم ننك أمرك بحنا أطارك يا جرو هذا هي يبلاي جودي وحس يا مسيس قبل وحس جود ما أنت مو عكس هذا مرك اسبدل قبل يلو قيلنس ما أنت يا مسيس شب ما تلعب متن هذا كار أفقوي تكتك أفقوي لوتي مرجع على إنك ما دام لا أمسي أفقوي ما لوتي أوكي تذا كلام نمنو عجل ويانا متسجوا أيضا ما حسبنا يو هرعلها وجهنا لكن مقولك بس عشان بيش على سكوت الوافقين مركا موحى أركي أذكر من حافظي اللي تقلها عسمين جري وحياة وحاد ورسمناها صح موحى دكان ليه دكان كل عقد جود وخيل عليها هذين كأسر السعودي صح مركا بحاي وحيرة إن قانا ضاي واحد من حيرة العقد كجرس مركا عنا ما لو حنا ضعف وعبره من لا قال له سعدي لا قال له حمدان وين قال له سعدي هذا وين برجع برانشو حاجه لو انت بدلنا دوما كان واحد سمي بقول لك بس عشان ددك واحد سحرو من هذا تبو ان وهذا نيكا سلو انت حتى ان شو درس ولا لها انا ان وانا غرغي غرغي غرغ دكن انا نيكا سدي انت سو هذا غوري او الهي نغ نمعي وحياه وششيده جرجيده اي واحد هذا هو نغ غوري الحمد لله ولكن نكاس آت أيون نقوله بقى صح وحوس ما ينجر مركب جرجو واحد سيجلا أنا مركب بحاي وكلام مثلاً هذا وكم خنا وطك لكن مركب جوجو أنا وحارج ينجر أسوأ لوجلاي بقول كبس عشان ده تقول جلاي دم بحاي دم رأي حاي صح أنت أسمعك وحاي نكاي إفيل واحد مقرص نكاي محيل قرص دورا نكاي بريا وبيجي لحاي المصور حاي واحد مصر مستع العيال بحنا يعني العيال بحنا يعني ها صح مركب وحاي وحاسي نشقيا مركب نكمل هذا مركب ده كأسو فنانيتا برامج هذا سوق لاجرو نكن فنان جاوا جتهم بدي سوق أي قبضة ذي مفرسيا كانت بدي يعني ها مقالة نوري وقلعت كور حبيجر جري 1999 كي تو سنجي قف كي كرونا يا وقت جاس كرونا نوري وحبيجر جري إن قف كم حد هذا كان عصت ذا ما كون نم كسوع عم بحق ونن كان عصت ذا وحلو دو فجر أنا يقام يا حل جنجر باست إلى شنكا بورد هذا الجنجر على بورد ملاس لو خالج مركز على سمعنا ننا وحوس سمعنا كان عصت كان عصت كفي عن هالمرو هون سوق لا زم والله سيدي كلا واحد قال جري عاود كبحال نيك ولا بالمنا مرك لا بالمي او ولا لا شكي سرا ولا صبر عند راستان ما يصبرنا لي مرك وحا لا سمينايا دله لا شيدي قرش لا شيدي مارك دله او قرارد ام قرارد اسوي قنا قال شيدي او بوداي او ددك لو دلا جرت اي عيتان قال لو درا مرك نيك مرك عيتان لو جرو جيدو بيرك اي ودنها بغو ايو كو ها برتاس مرك عيتان كو عاو walaa ka dhumana ninka dhinta loo amana marka sala warsan maxay tahay waninka nacabtaan oo cabay sawaay aan aan ku dhintay cabitaanka baaritaan loo dhaqaa kii waxa lagu sameeyna masha Allah qaada cabitaanka baaritaan loo dhaqaa dawladda baaritaan galay suuudmada fiirmay wixii waa la weynaa warninka waxa la leeyahay si kale wax kale ku soo dhintay way dhigri waxba ku soo kacay hal iska waxay hal xabaal isbitaalada lagu yeenaa kii la tijay xabaal oo dhinta fiirnina kalkalkal waxa ma jiraan wala soo aasa marka in barnaamijyadaas assassination wax leeyahay waa meel ka dhacda marka saaxiibka ma iska caadi yahay saaxiibka annu waa wax barnaamij la isku sameeyo oo afgooy ma lagu tagi barnaamijka saaxiib marka khadar keyo waxa qulayna in afgooy loo tagi hadduu xalayna khadar keyo iyo wali baa yakko afgooy ayaa loo tagi muqaalka shirkada saaxiib la wadaaga wuxuu kaan insha Allah wadiri doontaa